السلام علیکم دوستو، امید ہے سارے میݙے ویور ٹھیک ہوسن تے الحمدللہ میں وی ٹھیک ہاں۔ ویور ہے ماشاءاللہ کبوتراں دا وی آئی پی دڑبا وغیرہ پاتا ہاسے، فریم وغیرہ بݨوایا ہاسے، ماشاءاللہ ٹاویں وغیرہ فٹ تھی ڳئن۔ تے ویور ݙیکھ گھنو، اے پکھی گھن آئے اڳلی ݙیہاڑے کوٹ ادو منڈی توں۔ ماشاءاللہ پنج گھن آئے سے، جیندے وچ لال خال ہے، سیاہ پبئی ڳلی ہے تے سیاہ خال ہے تے سیاہ خال ڳلی ہے پیا۔ اے پٹھا ہے پیا ویور، ماشاءاللہ اے گھن آئے ہیں۔ تے ویور اے ݙیکھ گھنو، اے ککڑ باز صاحب ٻیٹھن تے آپ تاں پچھلے نکمے ہن تے نال ایندا رڳڑا کڈھی پئن، اے کوئی بڑی پئن۔ اساں اوکوں جو بیستا کریندے سے، اے ولا ایں وجہ کنے میݙے پتر کوں سکھائی پئے ککڑ بازی۔ واہ سئیں واہ، واہ، بس کر جیویں مریندے۔ ماشاءاللہ ویور شوق کرو، سیاہ چپ ݙیکھ گھنو، انشاءاللہ اتواری زبردست سیٹ گھنسوں اپݨا، انشاءاللہ 1-2 دسمبر کوں اپݨا سیٹ گھنسوں زبردست۔ تے ویور کوں لازمی شوق کرویسوں۔ تے جیڑھے جیڑھے نویں کبوتر باز میݙے چینل تے ہن ویور، لائک سبسکرائب کریسو، شیئر کریسو، ویڈیو کوں دھکا لئی رہسو، انشاءاللہ میں وی تہاݙے نال شوق کوں دھکا لئی رہساں۔ تے ویور کریندے ویڈیو دا اتھیں اینڈ، تے انشاءاللہ نویں ویڈیو نال ملسوں۔ اے جیویں مریندے آئے گودا ڳلیندے کوں۔